شعر ݙکھائے۔ توجہ نال سݨنے سئیں۔ ایں زندگی دے سوال سکھݨے دا حل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ ایں زندگی دے سوال سکھݨے دا حل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ سواد ایندا قلیل پل ہے، او پل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ چس تھوڑی دیر دی، سواد ایندا قلیل پل ہے، او پل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ زمانہ آہدے جو اپݨے اندر، زمانہ آہدے جو اپݨے اندر تھل مسافر کوں رول ݙیندے۔ زمانہ آہدے جو اپݨے اندر تھل مسافر کوں رول ݙیندے۔ اساݙے ذمے کوئی اینجھا تھل ہے جو تھل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ اساݙے ذمے کوئی اینجھا تھل ہے جو تھل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ اے پیار دے نال پیار ہے، ہزار ساہویں دے نال ساہ ہے۔ توجہ کرائے، ہزار ساہویں دے نال ساہ ہے، تے ساہ کوں کہیں دی ہے سک وی تھیندی۔ ہزار ساہویں دے نال ساہ ہے، تے ساہ کوں کہیں دی ہے سک وی تھیندی۔ اتھاں تاں سینے دی سک دا اکثر ثمل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ اتھاں تاں سینے دی سک دا اکثر ثمل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ توڑے جو پیرے دے نال ٹر پئی۔ ہائے ہائے، میری زندگی دا خوبصورت شعر، توجہ نال۔ توڑے جو پیرے دے نال ٹر پئی، نہ پیرا پکڑے نہ پیر پکڑن۔ توڑے جو پیرے دے نال ٹر پئی، نہ پیرا پکڑے نہ پیر پکڑن۔ سسی تاں پہلے وی ڄاݨدی ہئی، پنل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ ہاں، توجہ۔ توڑے جو پیرے دے نال ٹر پئی، نہ پیرا پکڑے نہ پیر پکڑن۔ توڑے جو پیرے دے نال ٹر پئی، نہ پیرا پکڑے نہ پیر پکڑن۔ سسی تاں پہلے وی ڄاݨدی ہئی، پنل ڳلیندے رل ونڄیندے۔ اڄاں تاں اڄ دے عذاب رہندن۔ اڄاں تاں اڄ دے عذاب رہندن۔ اڄاں تاں کل دے حساب وچ ہیں۔ اڄاں تاں اڄ دے عذاب رہندن، اڄاں تاں کل دے حساب وچ ہیں۔ اڄوکی سدھ ہے نہ کل دی کل ہے، اے کل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ اڄوکی سدھ ہے نہ کل دی کل ہے، اے کل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ شعر لکھا ہے، کلہیپا اکثر خیالیں دے وچ ملݨ دا کوئی محل بݨیندے۔ تاریخ ڄاݨدے ہووو جیکر تاں میں ہک تاریخ دا حوالہ ݙتے۔ کلہیپا اکثر خیالیں دے وچ ملݨ دا کوئی محل بݨیندے، ولا بݨایا ہویا خیالی محل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ ولا بݨایا ہویا خیالی محل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ پتہ نی ساجن اساں کتھاں ونڄ عدل دی کیڑھی زنجیر پکڑوں۔ ہاں، توجہ نال سݨنے میرے شعر، ایویں نہیں ضائع نہیں کرݨے۔ پتہ نی ساجن اساں کتھاں ونڄ عدل دی کیڑھی زنجیر پکڑوں۔ ہے کون سݨدا اساݙیاں دھائیں، عدل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ ایویں نہ سی۔ پتہ نی ساجن اساں کتھاں ونڄ عدل دی کیڑھی زنجیر پکڑوں۔ ہے کون سݨدا اساݙیاں دھائیں، عدل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ ایں زندگی دے سوال سکھݨے دا حل ڳلیندے ہوئے رل ونڄیندے۔ جی، اے ہن